Salut mes chers élèves, j'espère que vous allez bien. تلاميذ رابع ابتدائي. دونك بالنسبه للامتحانات كنحاول انني نخدم معكم بزاف ديال النماذج اللي عندكم في الدوره هذه. غادي تلقاو كل شيء في بلاي ليست، يعني في اللائحه، يعني في ذاك القائمه دايره لكم الامتحانات ديالكم هكا باش ما يتغلطوش لكم مع السادس مع الخامس مع لي نيفو الاخر اللي كنخدم. بالنسبه للدروس ديالكم حاولوا تخليوا لي رقم الصفحه فين وصلتوا، يعني باش نخدم معكم حتى مراجعه شامله للامتحان، يعني كاع القواعد اللي عندكم نخدموهم. دونك هنا غادي نشوفوا هذا الامتحان هذا بالنسبه للكونترول نيميرو 1 دوزيام سيمستر. غادي نشوفوا لا غرامير. لا بروميير كيستيون جو ترانسفورم لي فراز سويفونت. غادي نحول جو ترانسفورمي، غادي نحول هاد لي فراز هادو اون فراز، يعني للجمل اكسكلاماتيف. هما سو سون دي فراز ديكلاراتيف كي سو تيرمين باغ ان بوان، يعني هما جمله اخباريه انا غادي نحولها اكسكلاماتيف فيها التعجب. لا فلور اي جولي، انا خصني نرجعها اكسكلاماتيف. دونك انا نكتبهم ليكم. عندنا لو بيزاج اي بو، اذا نقول مثلا كيل بو بيزاج، اذا كندير هاد كيل يعني باش كيعطيني التعجب. سي تارت اي سوكري كوم، مثلا دخل مثلا ما نقولش كيل، نقول مثلا كوم سي تارت اي سوكري. الوغ عندنا كوم وعندنا كيل كنقدروا نديروا بهم تعجب. الوغ كوم سيت فلور اي جولي وندير بوان ديكسكلاماسيون. جونتور لادجيكتيف اكري كوريكتومون، جونتور يعني غادي ندور على لادجيكتيف نات اللي مكتوب عطاونا جوج اونتر بارونتيز وانا خصني ندور على المناسب. جاشيت دي سيترون، الوغ واش نقول سيترون جون يعني او ولا او اس؟ جون افيك او اس، دونك غادي نقول جون او اس حيت عندنا سيترون جمع. لا كلاس اي، واش نقول لا كلاس اي بو ولا بيل؟ دونك لا كلاس فيمينا الوغ نقولو لا كلاس اي بيل. لو ميلون اي، دونك لو ميلون يعني سويهلا اي ديليسيو ولا ديليسيوز؟ الوغ عندنا لو ماسكولان، اذا شنو نقولو؟ ديليسيو. لا كيستيون 3 جو كومبليت بار دي ادجيكتيف كاليفيكاتيف سويفون. الوغ عطاونا واحد المجموعه ديال لي ادجيكتيف يعني صفات نعت وغادي نملؤوا بهم. الوغ عندنا بلان، عندنا غران، عندنا بوتي فيرت. الوغ عندنا مامون لاف بيان لي زوليف، كتغسل مزيان لي زوليف يعني اوليف الزيتون. شنو نقول الزيتون كي داير اخضر الاوليف فيرت. ال لي مي دون زان، وكتوضعو ملي كتغسلو كتوضعو ال لي مي ميتر دون زان بوكال. دونك شنو نقول دون زان غران بوكال. بلان دو، مليء بالماء. الوغ مامون لاف بيان لي زوليف فيرت اي لي مي دون ان غران بوكال بلان دو اي راجوت لو سيل. من بعد ملي كديرو فداك مثلا بحال البرميل كبير كضيف عليه شنو؟ كضيف لو سيل اي دي بتي مورسو دو سيترون، يعني قطع يعني طروفه صغيورين ديالاش ديال الحامض. دونك حنا حطينا لادجيكتيف مناسب على حسب كل نو. غادي نشوفو لا كونجيغيزون. La première question, j'écris les verbes entre parenthèses. Regardez que c'est pas les verbes les indiquent entre parenthèses au présent de l'indicatif. Donc les verbes, regardez que c'est bon, c'est le présent. Nous, maintenant choisir. Alors, choisir, c'est le présent. Je choisis, tu choisis, is, il choisit, nous choisissons. Réussir, deuxième groupe. Je réussis, tu réussis, il était à la fin. Les poussins grandir. Alors, je grandis, IS, tu grandis, il grandit, nous grandissons, vous grandissez, ils grandissent. Donc voilà, ça dépend. Les poussins pluriel, et donc, il avec S. J'écris les verbes entre parenthèses au présent de l'indicatif. Ça faut faire le présent. ولكن في الأول شفنا les verbes ديال deuxième groupe. دابا عطاونا les verbes ديال troisième groupe. Il vendre, le verbe vendre est nibaa. En gros, je vends ds, tu vends ds, il vend des. Alors, on dirait il vend avec d à la fin. Les fermières vouloir, je veux, tu veux, il veut, nous voulons, vous voulez, ils veulent. Donc, elles veulent, tu allais. Donc, je vais, tu vas. Alors, en gros, le verbe aller ou khan de r ou le kim soma, troisième groupe.
Donc, هنايا غادي نقولو voilà, ils vont, they, veulent, tu vas. J'écris les terminaisons des verbes. دابا ما غاديش نكتب لي فيرب، غادي نكتب غير لي تيرمينيزون ديالهم. دونك هما عطاونا الراديكال نونو غيوني س وحبسو شينو سسوار، عطاونا الراديكال وحنا خصنا نديرو تيرمينيزون. الو غيوني سون، جو غيوني تو غيوني، دونك هنايا نونو غيوني سون. دونك هنا عطاو لينا برونومينال لي زونفون س بيرميت دو دير لا فيريتي، دو دير لا vérité. Zineb seront avec sa maman au supermarché. Tu vas. Tu vas, zido S. Alors, en tant que terminaison, je vais vous donner une note, je vais vous donner une note, je vais vous donner une note. Alors, pour les écritures, il y a tout le petit peu, le oustad qui a donné une des lettres, et vous allez vous donner une note, vous allez vous donner une note, vous allez vous donner une note, vous allez vous donner 1, 2, 3, 4, 5. Vous allez vous donner tout le حرف خمسة ديال المرات، يعني هذه كتبقى كل استاذ شنو غادي يعطيكم على حسب لي ليتر اللي قريتو في القسم. جو شوازي اونتر، غادي نختار ما بين اس او زد بور اكريغ لي مون سويفون، باش نكتب هاد الكلمات. كلمات غنكتبو فيهم يا اما اس اما غادي نديرو زد. الوغ هنا شنو عندنا؟ غيزلان ساموز، كلهم كنسمعو فيهم زد زد، ولكن كاين اللي كتكتب اس كتنطق ليا زاد، يعني على حسب القاعده اللي درناها. يعني كاينه قاعده كتقول لنا ها فوقاش كنسمعوا اس كتولي زاد، دونك هذيك قاعده كبيره. دابا حنا كنديروا غير التمارين. الو غيزلان ساموز افيك سا كوزين كنزا، هنا شنو عندنا؟ زينب اي زكيه، باش ما نديروا فيهم زاد، فول اشوتي، دونك زينب اي زكيه فول تاشوتي دي فريز اي دي سيريز. فوالا La question 2, je réécris, ou je n'écris correctement les adjectifs entre parenthèses. Donc l'adjectif qui est entre parenthèses, je n'écris pas correctement, c'est-à-dire je n'écris pas l'accord. Alors, je n'écris pas des oranges, je n'écris pas dans le féminin, une orange ou un orange. Donc, je n'écris pas X ou je n'écris pas S. Je n'écris pas juteux, mais je n'écris pas S ديال الفيمينا حيت كنقول اون اورانج. الوغ او اس على فان. لو بولونجي ا اون لون بارب، الوغ لا بارب هي فيمينا، اون لونغ بارب اي دي شوفو بلون، دونك شوفو ماسكولين، ما نقولوش بلونش ولكن شوفو بلوريال، غادي نزيدو الاس ديال بلوريال. لا جورني اي بيل، لا جورني فيمينا، دونك لادجيكتيف بيل حتى هو فيمينا، دونك غتبقى كيف ما هي، ما غاديش يكون فيها تغيير. La journée est belle. La question 3. J'accorde l'adjectif qualificatif avec le nom. يعني غادي ندير l'accord ديال l'adjectif. يعني إلا كان féminin l'adjectif خصو ياخد la marque ديال féminin. كان pluriel. Donc هنا عندنا un grand champ. هنايا هاد l'adjectif grand غادي نخدم بيه في الدوزيام فراز. شنو غنقول؟ Une grande ferme. Donc, naya, on goul une grande ferme féminin. Des arbres verts. Donc, des arbres verts, masculin, pluriel. Adna, des olives. Olives féminin, pluriel. Alors, le féminin, c'est une zide E, S. Des olives vertes, E, S. Diel, féminin. D'accord? Alors, je réécris la phrase suivante. دونك هنا كيعطيكم استاذ تكتبوا واحد لا فراز هكا كتعاودوها. هنا الاساس اهم حاجه هو الخط، الخط ديالكم خصكم تعودوا في الدار تكتبوا مزيان، باش ملي كتعاود واحد الحاجه كتكتبها الخط ديالك كيكون واضح، كتكون محترم السطوره، محترم الخط كيكون باين، يكون مقروء ماشي الحرف كيكون مقلوب. اذا خصكم تدربوا مزيان في الدار، تاخذوا واحد الباراغراف وتبقاو تكتبوها، يعني يكون فيها 3 فراز حتى ل 4 فراز، باش تبقاو تعاودوا تكتبوها هكا يدك تطلق وحتى الكتابه ديالك كتبدل، الحروف كيبقاو يتكتبوا بالشكل الصحيح.